السلام علیکم مارکا۔ مارکا، ڳالھ اے ہے، میں ہݨ ہک بندے دی تصویر وی بھیجیندا پیاں تے نال اوں ٻال the number وی بھیجیندا پیاں۔ تساں تھوڑی اپݨے طور تے تحقیق کرݨی ہے۔ ایں ٻال دا ناں ہے امیر حمزہ، اے بلوچ تھیندن، ایندا والد صاحب ہے گردے دا مریض۔ اور کافی عرصے توں او شودا ایں مرض وچ مبتلا ہے۔ ہمیشہ مریض والے جیڑھے ورثا ہوندن، او آہدن ساݙا مریض جلدی ٹھیک تھیوے، جݙوں کݙوں دی کاؤ سݨدن، او شودے پہنچدن۔ اور اے اتنا غریب ہن، اے ٻال محنت مزدوری وی کریندے تے نال اپݨی پڑھائی جاری رکھدے، والد دی دوائی وی کریندے۔ انہیں اپݨے عزیز و اقارب کولوں 50,000 روپے رقم چاتی ہے ادھاری۔ او چا کے چکڑ پاڑ دے کولوں ڳئے دوائی گھنݨ، دوائی گھن کے آئن تے 3 ݙینہہ او دوائی استعمال تھئی ہے۔ 3 ݙینہہ دے بعد او جیڑھی مرض ہئی ودھݨ پئے ڳئی ہے۔ انہیں او دوائی رکھ ݙتی ہے، دوائی وی ضائع تھی ڳئی ہے تے 50,000 وی ختم تھی ڳئے تے 50,000 دا قرضہ ہی انہیں غریبیں دے سر تے چڑھ ڳئے۔ ہݨ ݙیکھو، جیڑھا دعویٰ کریندے بھئی میݙی دوا ایں کریسی، اگر او دعوے والا ناکام تھی ویندے، ایندے غریبیں دا کیا قصور ہے؟ میں جو اے ویڈیو بݨیندا، تہاکوں میں سچی ڳالھ ݙساں، تساں انہیں لوکیں کوں ملو تو تہاݙا ہاں چریج پوے، اتنا زیادہ تھیا لاسن انہیں۔ ہݨ او 50,000 تساں سوچ سڳدو، ہک مزدور اور پڑھݨ والا بچہ، غازی یونیورسٹی جو بچہ پڑھدے، او قرض لہیسی یا اپݨی پڑھائی کریسی یا گھر the circle پورا چلیسی، جیندا والد ہک مدت توں بیمار ہے۔ اے میں نمبر ہی بھیجیندا پیا تہاݙے، اے تساں انہاں نال رابطہ وی کر گھنسو، تے ولا تساں اپݨے کمنٹس وچ ݙسیسو جو چکڑ پاڑ حکیم کیہو جیہا بندہ ہے۔